وڙ هاڻي لازمي آ، تنهنجي بيٺڪ آ، تو وڍرايا هوندا نه؟ مان ڪٿي، مان پاڻ پيو ٿو چوان ته وڻ ڇو وڍيا؟ هي وڻن جي جاء تي گل اچي ويا آهن، فرسٽ ڪلاس ڏسي بابا ٿو. چوڪي هنن سان به بچي نه. هي اچي آئون سائين سجاول خان جي اوطاق تي. ها آهي سجاول خان. ۽ هي جيڪو آ سو لالا، لالا اسلام عليڪم. اوهان کٽ کڻايو ڀلا هوڏي. خوش آهيو، خوش آهيو، ڪهڙي ٽار ته به ٺيڪ آ. ٻيو حاجن ڪهڙا حال آهن؟ الحمدلله الله جا احسان، تون ٻڌاء ذوالفقار ٺيڪ ٺاڪ؟ بسم الله بسم الله. ها اڄ تواري سيٽ تي پهتا آهون. ڀلي آيو جي آيو. سيٽ ڏاڍو خوبصورت ٿو لڳي. ها ٽي وي تي ڏاڍو ڀلو ايندو آ. ڏاڍو ٽپيڪل آ. وڻ مزو ڪن گل بل گل بل هي هو ڪيڏا خوبصورت شاندار گل. ڪاڏي اٿئي تون جا اهي ٻه وٺا چوندو ڇا چوندو؟ ڇا ڇا آهن پنهنجو سجاول ۽ مڙس ماڻهو. هاڻي ترقي ڏنئي معنيٰ گريڊ وڌايو اٿئي. گريڊ وڌائڻو. صحيح صحيح آ صحيح آ. ساٿي تنهنجا سائين معنيٰ باقاعده ائين پروانا آهن. باقاعده. تنهنجا پروانا آهن باقاعده. قد ڪونهي اڳيان آهن مڙس ماڻهو. قد ۾ ڇا رکيو هجي ته دل ني. دل دل هجي. ها. مڙس ماڻهو سائين ڀڄڻ جا ويهڻ جا. ها. وڙهڻ جا ته تمام گهوڙا آهن. ها نه؟ ها. ڀڄڻ جا وڙهڻ جا. وڙهڻ جا. سدائين انهن کي دسيل ڏٺو آهي مٿئون ڪڏهن ڏٺو ته. بس بس پنهنجي وت ۽ وسار وڏو ٿا ڪن. مزي جي ڳالهه ناهي پادر کائي پوء چون بابا سائين اسان جي لاء هاڻي ڇا حڪم آهي. حد ٿي وئي. تان سائين به اچي ويا ماشاءالله زبردست رڪارڊنگ شروع ٿي آ نه تان جي زبردست ماشاءالله ٻه ٽي سين رڪارڊ ڪيا اٿو تمام سٺو ڪهڙو پنهنجو ها واه واه زبردست ماشاءالله لالا سائين تان ڏيو حال حال سر اسان آيا سي طبيعت ڪيئن آ الحمدلله ٽائيٽ آهيو فرسٽ ڪلاس مان اتي ڪون پهتو اسان کي افسوس به آهي ڪهڙو اري ها يار اهو بس ٿي ويو انسيڊنٽ ٿيو ان ڏينهن ٿيو جنهن ڏينهن مان اچان پيو نه ان ئي شام جو ئي ٿيو. بيمار هو ڇا هوس؟ من نه بيمار به ڪونه هو اٽيڪ هيس هڪڙو پيل اڳ ۾ اڇا ها بس پوء اٽيڪ ئي ٿي هيس. بس باقي ٺيڪ ٺاڪ هيو اهڙي ڳالهه ڪونه هئي. اصل ۾ ڇا هو جو هڪڙي اينجيو پلاسٽي ٿيل هئس. ها. لالا سڪندر تڪ فون ڪئي مان صبح تيار به هيس. صحيح. مان جيئن گهر پهتس ته تيئن پوء ٻڌايو ته هاڻي گذاري. مان وري ان کي اسان جو جيڪو آهي نه شر بشير شر ها ها. ان کي فون ڪئي ان چيو واقعي حادثو اهو ٿيو آهي. ها نه نه ڪجو ٿي پيو ته ائين هاڻي ڪوڙ ڇو هڻبو. مهرباني. سين ڪري آيا معنيٰ. سين ڪري آيس هڪڙو رهيو آهي. مون سان جيڪو اٿئي. توهان جو جيڪو آهي نه ڪنٽينيوٽي. ها اتان جيڪو نڪرون ٿا. اهو جيڪو مل مقابلو. ها ها ها. توهان کي مل وڙهن ٿا الائي ڇا. بس مڙئي ڪم پٽيون ٿا وتون. ها جن. ٻيو حال هلي. الحمدلله. ٽائيٽ. صفا ايون. ڇا ڪيون. First class. من صفا. واقعي تو وارا ساٿي نظر ڪونه ٿا اچن، اچن ٿا. رستي ۾ آهن. پنڌ ۾ آهن. ها اهي رستو ڀلجي ويندا آهن ڪڏهن ڪڏهن ٻئي ڳوٺ نڪري ويندا آهن. ڳوٺ ٻڌائيندو آهي هيڏي ڪاڏي آيا آهيو. لوڪيشن مٽجي ويندي اٿن. ها اوطاق ٻي آ توهان جي هيڏي اچي نڪتا آهيو. اڳ ۾ ٻه چڪر ٻڌي ويهاريو هنن. ڇو ته چئون توهان ڊرامن ۾ چوريون ٿا ڪيو ڏاڍيون ته به ايڏي خيال سان آيا آهيو. وري انهن کي ماڻهن کي ته اها خبر ناهي نه ته هي ايڪٽ ٿا ڪن. ها ايڪٽ ٿا ڪن پيا توهان روز چوري انهن وري اصلي چور سمجهيو هوندو ته واقعي چور آهن. او خادم صاحب ڪپڙا ڪهڙا آهن سڀئي جيڪي وڳا پاتا اهي کڻي آيو هوم هن ٽائيم تي وري کليل آهي اوطاق تو واري يار. کليل اوطاق ها ماشاءالله قاسم نواز چيو جيڪي سڀ پاتا هي پپر جو وڻ شاندار قسم جو. ماشاءالله اوطاق ڏاڍي لڪ ۽ هيٺان وري اهو دلو مٽ به پيو آهي ٿڌي پاڻي جو. نلڪا نلڪا. سليم نه هوندو آهي ته اسان انهي جا سولو وٺي ڇڏيندا آهيون نلڪي جو. سليم جي جاء تي نلڪي جو سولو لڳي ايندو آهي. سليم ويچاري جو قد پورو سارو آهي باقي. بس هي نلڪي کي رڳو ٽوپي پارائيندا. فرقيون وڏيون اٿس. ڪيو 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 سيٺ ٺاهيو نه سيٺ ٺاهيو تان ڪنهن جهليو آهي. سيٺ ٺاهيو. ڇا جي لاء؟ ته کٽ پئي آهي نه اندر. ڪڍجو کٽ ڪڍجو. کٽ ڪڍرائي ٻاهر. ها. جي دوستو ته هي آهي سجاول جي اوطاق. اڄ اچي ويا آهيون سجاول جي اوطاق تي. ٻه ٽي سين آهن. ڦڙڪائينداسون سين ڦڙڪائينداسون پاڻ ڦڙڪنداسون. بس اسان ڦڙڪنداسون ته سمجهه سين ڦڙڪيا. ڦڙڪڻو اسان کي آ. باقي هي ته ڏس انشورنس ۾ نڀاڳن جي ٿيل حال آهي نه ضايع ٿيڻ وارا آهن 2024 تائين. نه انشورنس ڪرائي ڇڏ واقعي پنهنجو خدمتون ٻڌئي نه لائف انشورنس ضروري آ. ڇو جو دم تي ڀروسو ڪونهي ڪو. اصل ۾ انهن کي پڪ نه ٿي پئي ته انهن جي شهرت آهي ڪٿئون جي. پاڪستاني ته لڳن ڪونه ٿا، برما جا آهن. زبردست ماشاءالله. ڪڍو ڪڍو سين ڪڍ سين ڪڍ سين ڪڍ.